السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بشیر خان؟ ٹھیک ہے سئیں، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے سئیں؟ جی ہاں سئیں، الحمدللہ۔ کیا کریندے ودے ودا؟ کوئی شے کائنا سئیں، اتھی ہوٹل تے آئے ٻیٹھوں سئیں، بارش تھیندی کھڑی ہے مدینے شریف ہے سئیں۔ اچھا، انجوائے کریندے پئے بارش؟ جی ہاں سئیں۔ ݙیو حال زندگی دا، کیویں گزردی پئی ہے؟ ٹھیک گزردی پئی ہے سئیں زندگی۔ اڄ کل کوئی ٹینشن پریشانی؟ یا ٹینشن حکومت والا سئیں۔ حکومت والا یار، میں وی سݨے، حکومت سݨے کوئی ٹیکس لیندی پئی ہے۔ جی ہاں، جی ہاں، یا جیڑھا پلیٹاں نہیں سولر۔ سولر پلیٹیں دے؟ جی ہاں، انہیں تے ٹیکس لیندے پن۔ انہیں تے کی ٹیکس لیندی پئی ہے؟ یہ سورج تے ٹیکس ہے بس، ہݨ نہ پتہ کیا مطلب اے گھنسوں جیلے مہانگی ملسی یا؟ جیڑھے گھنسوں اوں والے ٹیکس کائنی، مہینے مہینے دے ٹیکس ہے، بجلی دا بل نہیں، ہاں۔ ٹی وی the tax آمدے۔ مطلب اے بھئی جیویں او سورج دے اتے اساں پلیٹاں ہی جو ہے نا، انہاں دا ہک کنیکشن بݨ ویندے ساݙا۔ جی ہاں۔ پیسے شیسے لا کے گھن گھندوں، اوندے اتے بور چلیندوں، گھر دی بجلی چلیندوں، ہوندا وی ساکوں بل ݙیوݨا پوسی۔ جی ہاں سئیں، بل بالکل ݙیوݨا پوسے۔ مہربانی کر، ایں نہ کر یار، اے کیڑھی ڳالھ ݙسیندا پئیں؟ سئیں، او ٹیکس لا ݙتے نے حکومت۔ اے ٹیکس لیندن، ہوں کولوں چنڳا ولا غریبیں کوں مار گھتن ٻیا ول۔ مار سٹن۔ کتی عرصہ تھی ویندے تیکوں پردیس وچ؟ اے 20 سال تھی ڳئے میکوں۔ ہݨ 20، 25 سال لا تے بندہ جیڑھا نا اتھوں کر پیسے بھیجے، مزدوریاں کر کر تے، ہیں؟ جی ہاں سئیں۔ جوان تے چٹے وال تھی ڳئے تے پیو، محنت کر کر تے۔ جی ہاں۔ اور 25 سال غریب حالی تک گھر کن وے ڳیا، 25 سال تھی ویندن۔ جی ہاں۔ تاں اے کما تے اتھوں کی پلیٹاں۔ پلیٹاں۔ او پلیٹاں بشیر محنت دے پیسے جا گھدن۔ جی ہاں۔ سجھ اللہ سئیں دا۔ سجھ اللہ سئیں دا۔ ایویں؟ بندہ سردی اچ دھپ لواوے، سجھ لواوے، انہاں دے ٹیکس ہے۔ اوندے اتے ٹیکس لیسن۔ انہاں دے ٹیکس لا ݙیسن، ݙیکھیں۔ مطلب اے تاں غریب نال ہک ظلم ہے یار۔ سورج اللہ تعالیٰ دا ہے سئیں۔ ہاں۔ کیوں جو ذمہ داریں کوں تاں فرق پووݨا کائنی، تیکوں پتہ ہے، اوہے منسٹر، اوہے وزیر، اوہے وڄے سیٹیں تے، انہاں دیاں بجلیاں مفت، انہاں دی ہر شے مفت۔ ہر شے مفت۔ غریب مزدوری کرے، پردیس کماوے، اتوں کر پلیٹاں گھنے، گھر دی بجلی چلاوݨ واسطے ہوندا وی بل بھرݨا پووے۔ جی ہاں۔ ہیں کولوں وݙا ظلم تاں ٻیا کوئی کائنی۔ ہوں کولوں چنڳا ہے بھئی آکھے نہیں ملک چوں نکل ونڄو۔ اے سعودی اچ رہ ونڄو، ٻیا کیا سئیں۔ ہاں۔ تاں ہݨ آپ تاں رہ ویسو، آخر فیملی ہن، معاملات ہن، گھر تیݙے، ہر شے ہے، او کیویں ہݨ سارا تاں نہیں شفٹ کر سڳدا بندہ۔ جی ہاں۔ لیکن کوئی پیغام ݙے حکومت کوں، میاں مہربانی کرو۔ مہربانی کرو سئیں، ٹیکس نہ لو۔ غریب بندے ہیں۔ غریب بندے ہیں۔ رات دے 2 وڄدے پئے نے، غریب اڄاں وی ہݨ بارش ہے مدینے دے وچ زور دی۔ جی ہاں۔ لیکن بشیر ہیں ویلے ڈیوٹی تے، اساں وی ڈیوٹی تے ہیں۔ جی ہاں۔ ایویں؟ جی ہاں سئیں، بالکل۔ مطلب اے محنت دے تے حق حلال دے پیسے ہن۔ جی ہاں۔ ہݨ اے نال وی بندہ پلیٹاں گھنے ولا ٹیکس بھرے، اے کوئی غلط ڳالھ نہیں۔ غلط ڳالھ ہے، بالکل۔ تاں ٹیکس حکومت واپس چا گھنے، شہباز شریف سئیں، ٹیکس واپس چا گھنو ایہو۔ شہباز شریف صاحب، ٹیکس سئیں واپس۔ وزیر اعظم پاکستان ہے بابا۔ جی ہاں سئیں، انہیں دی مرضی ہے، چا گھنسن تاں سئیں۔ دعا کرے ساکوں عوام۔ ٻیا کوئی پیغام؟ السلام علیکم۔